أهلا بكم في الصفحة رقم 35. J'écoute et je repère. أسمع وأحدد. Une jupe. Une jupe. Un taxi. Un taxi. دونك لاحظوا هذا الحرف اللي مكتوب باللون الأحمر. jupe. دونك الصوت اللي كنسمع ج. taxi. taxi. X. taxi. Donc le son J, le son X et le son S. J, X, S. La première question. Frappe les syllabes, puis repère le son qui se répète. غادي نعاوتاني نقطعوا المقاطع ونحددوا الصوت اللي كيتعاود. La première image. Le judo. Le judo. Une jupe. Jupe. Un pyjama. Un pyjama. Une jarre. Une jarre. Donc, quel est le son qui se répète? Le son J. Judo. Jupe. Pyjama. Jarre. Donc, le son qui se répète est J. La question A. Encadre les mots où tu vois la lettre G. Encadre. يعني أطر الكلمات اللي كتشوف فيهم la lettre G. Un jus. Un jus. Le jus هو العصير. Donc jus. اسم ما كنقراوهاش. Des jumelles. Des jumelles. Jumelles. Donc jumelles. Des jumelles هو المنظار. Une girafe. إذا نلاحظوا لو سون ج ولكن ماشي هاد الجي هادي. لو سون ج بهاد الجي الأخرى. دونك ما غاديش نأثروا اون جيراف. جميلة. جميلة. دونك جا. Une jupe. Jupe. Un nuage. إذا ما كنلاحظوش جي كنلاحظوا هاد الجي الأخرى. Un nuage. إذا ما غاديش نأثروها. بي سوليني لا لتر جي. هاد المرة سنضع خطا تحت الحرف جي. chaque fois que tu la vois. كل مرة غادي نشوفوه غادي نديرو تحت منه خط. Le judo. Ju. Une jarre. Jarre. G. Un genou. إذن ماشي هاد الجي هادي. Le jour. Le jour. G. Le jour هو اليوم. Un pyjama. Pyjama. Donc la lettre G. Une cage. Une cage. القفص. ماشي هاد الجي. إذن ما غاديش نسطرو على الجي. La question C. Entoure أحيط la syllabe où tu vois G. يعني المقطع اللي كنشوفو فيه لا لتر جي غادي ندورو عليه. بي جا ما. بي جا ما. إذا جا. جي لا لي. جي لا لي. دونك جي. جولي. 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 Il est joli. جميل. Il est joli يعني هو جميل. La deuxième question. Frappe les syllabes, puis trace une croix quand tu entends le son S. غادي نقطعوا المقاطع لكن هذه المرة سنضع علامة من اللي نسمعوا لو سون الصوت S. Un taxi. Taxi. 6. 6. Un boxeur.
ان بوكسور. 10 10 غادي نعاود تاكسي. 6 بوكسور 10. إذا فين سمعنا لو سون س؟ سمعناه في 6 وسمعناه في 10. تاكسي سمعنا كس. تاكسي. بوكسور اكس كس بوكسور. إذا ما سمعناش س، سمعناها في 6 وفي 10. لا كيسيون بي لي مو. اقرا الكلمات بوي اونكادر. اونكادر اطير اون روج باللون الاحمر لي مو او لا لتر اكس سو برونونس كس. اذا غادي نقراو الكلمات وغادي نأطرو باللون الاحمر الكلمات اللي الحرف اكس كيتنطق كس. نبداو بالكلمه الاولى ان تاكسي. تاكسي. اذا كنلاحظوا كسي. اذا في هذه الكلمه لا لتر اكس كتنطق كس. اذا ان تاكسي. غادي نكادريو تاكسي. لا بوكس كس حتى هي كتنطق كس. لا بوكس. 10. اذا هنا اكس ما كتنطقش كس كتنطق س. 10. ان تكست. تكست نص. التكست هو النص دونك اكس سو برونونس كس. تكست. 6 6 6. كنلاحظوا اكس تنطقات س. 6. لا كيسيون بي souligne la lettre X chaque fois que tu la vois. souligne يعني ضع خطا تحت الحرف X كل مرة شاهدته. un saxophone. un saxophone. لو ساكسوفون آلة موسيقية دونك إكس هي هذه. سنضع خطا تحت إكس. ان انديكس. انديكس. إذا إكس هي هذه. الانديكس هو السبابة. 10 10 إكس. ان فاكس. فاكس. لو فاكس رسالة سريعة عبر الكمبيوتر. ان فاكس إكس. ماكسيم. لا ماكسيم. لا ماكسيم حكمة. ماكسيم إكس. نعاود نقرا هاد الكلمات. ان ساكسوفون بي اش كتقرا ف. ان ساكسوفون. ان انديكس. انديكس. 10 ان فاكس. ماكسيم. لا كيسيون سي اونتور. اللي كنسمعوا اونتور يعني احيطوا. غادي ندوروا لا سيلاب او تي فوا اكس. المقطع اللي كنشوفوا فيه اكس. تاكسي. تاكسي. كسي. بوكس. كس. بوكس. ده هو المقطع اللي فيه اكس. ماكسيم. ماكسيم. كسي. ماكسيم. تاكسي. بوكس. ماكسيم.